بسم الله الرحمن الرحيم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين یہ صلاحیت انہی کے حصہ میں رکھی ہے کسی اور کے حصہ میں نہیں لیکن اللہ تعالیٰ نے ان کو صلاحیت دی ہے اس کا ان کے جو نام ہے نا نام مبارک اس کے ساتھ بڑی نسبت ہے مجھے یاد پڑتا ہے کہ شبیر کا معنی شیر ہوتا ہے اللہ ایک تو عام شیر ہوتا ہے اور ایک شبیر حسین ہوتا ہے حسین کا شیر اور جو حسین کا شیر ہو اس کا دل جو ہے وہ بھی حسین کا ہی ہوگا حسین کے شیر کا ہوگا اور پھر جب وہ اپنے داو پیش سے تقریر کے میدان میں اترے گا تو اس کا رنگ جو ہے وہ بھی نرالا ہوگا تو اب آپ کے سامنے شیر بے شاہ مصطفی مرتضوی حسینی الحسنی حضرت پی سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی نعرہ تکبیر نعرہ رسالت حضرت شاہ صاحب ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان الله من يهده الله فلا مضل له وچھا جس لے او جبریل دے کوڑے دے پیراں دی مٹی او دے منہ چ پائی تے ماشاءاللہ جی او وچھا بول پیا قوم ساری نے آکھیا پی توں ہی خدا ہے جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا تے آپ نے فرمایا اوے کی کر دیو پے اینو اپنا مشکل کشا حاجت روا مان دیو پے اینو اپنا سب کچھ مان دیو پے خدا نہیں عبادت دی لائق نہیں سجدے دی لائق نہیں پوجا دی لائق نہیں خبردار انہاں منو انہاں آکھیا پھر آکھے اللہ وحدہ لا شریک نو منو انہاں آکھیا رب کتے وے انہاں آکھیا او تے لا مکان تے بے صورت ہے بھائی او لا مکان تے بے صورت ہے انہاں آکھیا موسیٰ علیہ السلام دی بارگاہ چرز کیتا کہ اے اللہ دے کلیم اسی کوئی معلوم ہوندا ہے ساڈے مذاکرات فیل ہو رہے نے آپ نے فرمایا کیوں آخے اسی تے سامنے دستا پیا تے تو آنا نہ تخیل چاہتا نہ تصور چاہتا نہ وہم چاہتا نہ گمان چاہتا ہے تے اسی تے نہیں منانگے پہلا وکھا تے پھر منانگے جو فرمانا تو مرض کرنا پیا موسیٰ بول دے پیا ایا موسیٰ حضرت بول دے پیا ایا موسیٰ انی انا اللہ رب العالمین میں موسیٰ رب سارے جہاناں دا رب میں ہاں جس لے گل آکھی گئی ہے تو جناب موسیٰ جڑے نے او کھڑے ہن درخت بول دے پیا آندا میں سارے جہان دا رب موسیٰ علیہ السلام نے تردید نہیں کیتی بہادر اپنی قابل غور تردید نہیں کیتی مسلماناں اس واسطے کہ رب اگر درخت نو اپنا مظہر بنا سکدے تو خالق کائنات اپنے بندے نو وی اپنا مظہر بنا سکدے اگر درخت وچوں اللہ دا درخت اللہ دا مظہر ہو سکدا ہے تے یقیناً اللہ دا ولی وی اللہ دا مظہر ہوندا ہے پیا اللہ دا مظہر ہوندا ہے جس لے اونوں ویکھیے تے جلوہ خدا نظر آ جاندے بولو جلوہ بولو وی جلوہ خدا نظر آ جاندے اوتھے اللہ دے انوار و تجلیات نظر آندے نے او مسلمانوں ذرا توجہ نال نظر دتی ہے اسی جاننے ہاں جس بندے وچوں جلوہ خدا نظر آندا ماشاءاللہ ایویں نہیں جا کے اسی جا کے ایویں نہیں بزرگاں کے آدھے نے دزانو ہو کے بیٹھے کپیر آ گیا تے سنی انج ایڈے پھنے خاں ایمان نال انج بیٹھے
ਹਜ਼ੂਰ ਜਿਵੇਂ ਆਪ ਦਾ ਜਿਵੇਂ ਆਪ ਦਾ ਇਰਸ਼ਾਦ। ਇਹ ਅਸੀਂ ਕੋਈ ਪਾਗਲ ਤਾਂ ਨਹੀਂ ਹੈ ਨਾ, ਅਸੀਂ ਪਾਗਲ ਨਹੀਂ ਹੈਗੇ ਕੋਈ ਨਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਅਕਲ ਦਿੱਤੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਨਾਲੇ ਇੱਕ ਉਹ ਤਿਬਦਾ ਅਸੂਲ ਹੈ, ਜਿਹੋ ਜਿਹੀ ਗਿਜ਼ਾ ਉਹ ਜਿਹਾ ਦਿਮਾਗ, ਜਿਹੋ ਜਿਹੀ ਗਿਜ਼ਾ ਅਤੇ ਸਾਡੀ ਗਿਜ਼ਾ ਵੀ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਚੰਗੀ, ਸਾਡੀ ਗਿਜ਼ਾ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਚੰਗੀ, ਹਲਵੇ ਮੁਰਗੇ ਕੁੱਕੜ ਕੜਾਹੀ, ਲੋਕ ਭਾਵੇਂ ਭੁੱਖ ਨਾ ਮਰਨ ਸਾਨੂੰ ਮਾਲ ਚੰਗਾ ਹੀ ਲੱਗਦਾ। ਸਹੀ ਗੱਲ, ਜਿਹੜੇ ਤਨਕੀਦ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ ਸਾਡੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ, ਗਿਜ਼ਾ ਵੀ ਬਿਲਕੁਲ ਕੱਟੀਆ, ਸਾਡੀ ਗਿਜ਼ਾ ਆਲਾ ਅਤੇ ਤਿਬ ਦਾ ਸ਼ੂਲ। ਆ ਗੋਰੇ ਜਿਹੜੇ ਨੇ ਮਾਝ ਦਾ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪੀਂਦੇ ਵੇਖਿਆ ਜੇ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੁੱਧੂ ਜਾਨਵਰ ਦੋ ਜਾਨਵਰ ਹੈ, ਉਹ ਜੀ ਅਕਲ ਹੁੰਦੀ, ਇਹ ਗਾਂ ਅਤੇ ਬੱਕਰੀ ਦਾ ਪੀਂਦੇ। ਯਾਨੀ ਜਿਹੋ ਜਿਹੀ ਖੁਰਾਕ ਹੋਵੇ, ਜਿਹੋ ਜਿਹੀ ਗਿਜ਼ਾ, ਉਹੋ ਜਿਹਾ ਦਿਮਾਗ। ਸਾਡੀ ਗਿਜ਼ਾ ਵੀ ਬਦਾਮ ਗਿਰੀਆਂ ਪੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹ ਨਾਲੇ ਅਸੀਂ ਚੰਗੀਆਂ ਖਬਰਾਂ ਦੇਣੇ ਆ ਨਾ, ਮੇਰੀ ਗੱਲ ਇੱਥੇ ਕੋਈ ਬੰਦਾ ਲਗਾ ਜਾਏ ਅਤੇ ਉਹ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾ, ਉਹ ਆਖਣ ਬਿਸਮਿਲਾ ਸ਼ਾਹ ਜੀ, ਭਾਈ ਜੀ ਆਇਓ। ਉਹ ਭੈਣ ਜੀ ਆਇਆ, ਬਸ ਵੀਰਾ ਖੈਰ ਹੈ ਜੀ ਨਾ, ਉਹ ਤੁਹਾਡਾ ਭਾਈ ਫੌਤ ਹੋ ਗਿਆ। ਮੋਇਆ ਉਹਨੂੰ ਰੋਟੀ ਪੁੱਛਣੀ, ਇਮਾਨ ਦੀ ਸਲਾਮ ਦੱਸੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛੇਗਾ, ਬੋਲੋ ਤੇ। ਉਹ ਰੋਣ ਪਿੱਟਣ ਲੱਗ ਪੈਣਗੇ, ਤਿਆਰੀ ਵਾਲਾ ਖਾ ਤੇਰਾ ਬੇੜਾ ਕਰਕੇ ਜਾ, ਕਾਲੀ ਜੇਬ ਵਾਲਿਆ ਕਿਹੋ ਜਿਹੀ ਖਬਰ ਲੈ ਕੇ, ਕਿਹੜਾ ਨਹੂ ਮਨਹੂਸ ਟਾਈਮ ਸੀ ਜਦੋਂ ਤੂੰ ਆ ਗਈ। ਉਹਨੂੰ ਕੋਈ ਕੁਛ ਪੁੱਛਣ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਉਹ ਬੜੀ ਅੱਜ ਭੁੱਖ ਲੱਗੀ ਅਤੇ ਆਪ ਹੀ ਗੰਢਾ ਮਰੋੜ ਕੇ ਖਾ ਲੱਗਾ, ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਨਹੀਂ ਪੁੱਛਣਾ। ਅਤੇ ਜੇ ਲਗਾ ਜਾ ਦੂਜਾ, ਮੁਬਾਰਕ ਜੇ ਕਾਹਦੀ, ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਭਰਾ ਨੂੰ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਤੇ ਬੜਾ, ਉਹ ਸਕਦਾ ਬਿਸਮਿਲਾ ਬਹਿ ਜਾਵੇ, ਵੀਰਾ ਤੇਰਾ ਮੂੰਹ ਮਿੱਠਾ ਕਰਾਂਗੇ ਤੇ ਜਿਉਂਦਾ ਰਹਿ, ਕਿੱਡੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਲੈ ਕੇ ਆ। ਜਿਹੜਾ ਚੰਗੀ ਖਬਰ ਲੈ ਕੇ ਜਾਏ ਉਹਨੂੰ ਮਾਲ ਵੀ ਚੰਗਾ ਲਓ। ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਤੇਰੇ ਵਲੀ ਜ਼ਿੰਦਾ ਖਾਓ ਜ਼ਿੰਦਾ ਘੁਲਣਾ, ਬੰਦਾ ਖਾਓ, ਹਲਵੇ ਖਾਓ, ਮੁਰਗੇ ਖਾਓ, ਇਹ ਜਿੰਨੇ ਮੋਏ ਵਾਲੇ ਨੇ ਆਪੇ ਹੀ ਗੰਦੇ ਕੁਤਰਦੇ ਫਿਰਦੇ। ਅਸੀਂ ਚੰਗੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਮਾਲ ਵੀ ਬੋਲੋ ਵੀ ਸਾਡੀ ਗਿਜ਼ਾ ਵੀ ਚੰਗੀ ਹੈ। ਜਦੋਂ ਵੇਹਨੇ ਬੰਦੇ ਚੋਂ ਖੁਦਾ ਦਾ ਜਲਵਾ, ਉਹਦੇ ਹੱਥ ਚੁੰਮਨੇ ਆ, ਉਹਦੇ ਪੈਰ ਚੁੰਮਨੇ ਆ, ਉਹਦੇ ਹੱਥ ਵੀ ਚੁੰਮਨੇ ਆ, ਪੈਰ ਵੀ ਚੁੰਮਨੇ ਆ, ਤੇ ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਹੀ ਸ਼ੈਖ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਯਕ ਜ਼ਮਾਨਾ ਬੇਤਰਾਜ਼ੀ ਸੱਤ ਸਾਲਾ ਤਾਤੀ ਉਹ ਬੇ ਰਿਆ